الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہاں جناب پاکستان سرائیکی پارٹی مرکزی صدر جناب ملک اللہ نواز وینس صاحب دے کولوں، اور انہاں کول جاندے ہیں کہ اج کل ہک افواہ بڑی پھیلی ہوئی ہے کہ بہاولپور الگ صوبے دی ڈیمانڈ کریندا پئے، بہاولپور دے وچوں کجھ لوگ الگ صوبے دی ڈیمانڈ کریندے پئے نیں۔ انہاں کول جاندے ہیں کہ ایہہ اصل حقائق کیا ہے، ایہہ کون لوگ ہن جیہڑے سرائیکیاں کوں آپس وچ لڑاونا چاہندے نیں، انہاں دا مقصد کیا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جناب رضوان صاحب، اللہ خوش رکھے۔ مہربانی۔ ایہہ کوئی نویں گالھ نہیں جیہڑی تساں آہدے پئے ہو۔ ایہہ وقتاً فوقتاً ایہہ گالھ تھیندی رہی۔ کہیں ویلے محمد علی درانی دی شکل وچ، کہیں ویلے طارق بشیر چیمہ دی شکل وچ، کہیں ویلے ہن ملک فاروق اعظم دی شکل وچ۔ فاروق اعظم ساڈے واسطے قابل احترام ہن اور بہوں پرانے سیاسی ورکر ہن۔ لیکن دراصل جیہڑی صوبے دی تحریک ہے، کوئی اج دی تحریک نہیں۔ یعنی جیلے بہاولپور دے بندے سیٹھ عبید الرحمن، ریاض الحق ہاشمی، انہاں لوگاں نے پوری کوشش کیتی کہ بہاولپور صوبہ اساں بنا سکوں، یعنی یا ایندی کوئی شکل۔ لیکن جیلے او ڈٹھے ناکام تھئے، تخت لاہور نے انہاں دی گالھ نہیں سنی اور ایہہ پانی پلاں تلے اگاں وہہ چکا ہی۔ اوں ویلے انہاں دوستاں نے سارے سرائیکی وسیب کوں اکٹھا کر کے ہک صوبے دی آواز دتی ہے۔ یعنی اگر بہاولپور صوبہ بن سکیا تے ساکوں کیا اعتراض آہی؟ ایہہ ناممکن چیز ہے، کیونکہ ایہہ ہک 5 کروڑ، اپنا 5 لکھ دی آبادی دا شہر ہے۔ یعنی ڈیرہ غازی خان، اپنا رحیم یار خان، بہاولپور تے بہاول نگر، او ہک زیادہ تر غیر آبادی کرے تو سروائیو ہی نہیں کر سکدا اگر کرنا وی چاہون تاں۔ اساں چاہندے ہیں کہ ایہہ جیہڑا تخت لاہور نے ایہہ جال وچھایا ہوئے، یعنی پاکستان توں پہلے لاہور صوبہ علیحدہ ہے، ملتان صوبہ، اوہنے بہاولپور کتھے آہی؟ او بھئی، بہاولپور تے 200 سال دی تاریخ ہے، 1751 توں پہلے ڈسو بہاولپور کیا آہی؟ کجھ کائنا آہی، یعنی او ملتان دا حصہ آہی۔ جیہڑا اصل ملتان ہے، ملتان ہک بہوں وڈا صوبہ ہے، جیہڑا ہن موجودہ پنجاب ہے، تے ایندے 36 چوں 24 ضلعے ملتان صوبے دے۔ باقی 12 وی لاہور صوبے دے۔ صرف پنج ضلعے پاکستان وچ ہن، یعنی سیالکوٹ، گجرات، گوجرانوالہ، لاہور تے شیخوپورہ۔ ایندے علاوہ میکوں دسو، اوکاڑہ کڈن پنجاب دا شہر ہے؟ فیصل آباد کڈن پنجاب دا شہر ہے؟ یعنی فیصل آباد جھنگ دی تحصیل ہے، اوکاڑہ ساہیوال دی تحصیل ہے، ساہیوال ملتان ڈویژن دا حصہ ہے، اور جہلم پوٹھوہار دا حصہ ہے، اور ساڈا پاکپتن ملتان دا حصہ ہے۔ میکوں دسو پنجاب ہے کیا؟ اج پنجاب دی سازش دی وجہ کر کے ایں ویلے ٹوٹل 85 توں 90% جوڈیشری، 1985 توں نواز شریف آشیرواد توں، کہیں دی آشیرواد نال 1985 کنوں بیوروکریسی بھرتی کرن لگا۔ اج سارے پنجاب وچ، انہاں دے پنجاب وچ، یعنی سارے سرائیکستان، جیہڑا ڈو حصے سرائیکستان ہے، تریجھا حصہ پنجاب ہے، یعنی اتھے سارے پنجابی سیشن جج ہن، یعنی سارے پنجابی ڈی سی کمشنر ہن، یعنی سارا افسر پنجابی۔ اج ساڈا سرائیکی بھرتی نہیں تھیندا پیا، ساڈا کلرک ہی بھرتی نہیں تھیندا، کیونکہ بھرتی کرن والا تاں سارا پنجابی بیٹھے۔ انہاں بہاولپور وچ، اگلے ڈینہہ تساں دیکھو رحیم یار خان دے وچ جیہڑا ایہہ جوڈیشری وچ بھرتی تھئے تے سیشن جج، اپنا وکلا حضرات رحیم یار خان دے احتجاج کریندے پئے ہن۔ اور انہاں او آہدا کھڑا ہئی، ہائی کورٹ، صدر آہدا کھڑا ہئی ڈسٹرکٹ بار دا کہ ایں ویلے جوڈیشری دے وچ سکیل 2 توں 16 تک دے لاہور تے فیصل آباد دے بندے آئے بیٹھے۔ او آکھے اساں ایہہ چاہنے ہاں کہ دوجے گریڈ توں 16ویں تک ساڈے رحیم یار خان ضلعے دے بندے ہونے چاہیدے نیں بھرتی۔ یعنی 2 توں 16 تک رحیم یار خان وچ اج وی جتھے کہ اپنا اتھوں دا ایم این اے چوہدری جاوید اقبال وڑائچ، چوہدری شفیق یعنی پنجابی، چوہدری منیر نواز شریف دا خاندان او پنجابی، یعنی اوں علاقے چ وی گریڈ 2 توں 16 چ اج وی لاہور بھرتی تھیندا پئے۔ اوئے بھولے بھرا ساڈے فاروق اعظم صاحبا، تیکوں تاں پتہ ہی کائنی کہ لاہور وچ بھرتی کون تھیندا پیا اج کل۔ لیکن ملک صاحب، اتھائیں ملک فاروق اعظم نے اسمبلی دے وچ قرارداد پیش کیتی ہے کہ اگر ساکوں الگ صوبہ نہ دتا گیا تے اساں ایندے تے مطلب ہک تنظیم چلیسوں، اساں ایندے تے ہک مہم چلیسوں، اساں ایندے تے اپنے مطلب آواز کوں بلند کریسوں۔ دیکھو، او ہک اوندا حق ہے، جیہڑا کجھ آہدا پئے، او اساں کوں چیلنج نہیں کریندے، لیکن انہاں کوں سمجھنا چاہیدا ہے کیہڑے دشمن دے ہتھ وچ کھیڈدا پئے۔ اج وی او تیرے گریڈ 2 توں گھن کے 16 تک دا لاہوری بھرتی تھیندا کھڑے۔ تے بہاولپور توں کیا کریسیں بھائی؟ اگر ممکن ہووے بہاولپور صوبہ تے او ساڈا شہر ہے، ساڈے بہاولپور ڈویژن ساڈا ہے، رحیم یار خان ساڈا شہر ہے۔ اج وی 32، 33% توں زیادہ رحیم یار خان پنجابی دی آبادی کائنی۔ بہاولپور سرائیکی بیٹھے، صرف چند علاقے اج دے گنو کوئی 40%، 30%، 25%، 35% اتے کائنی۔ اور تساں بہاولنگر چلو، پورا پرانا سرائیکی بہوں زیادہ بیٹھے، پنجابی بہوں گھٹ ہے، لیکن وسائل تے قابض ہے۔ ملک صاحب خود وی تے ہن پی ٹی I دے وچ گئے، ایں توں پہلے او خود وی ہک سرائیکی پارٹی دے مطلب رہنما رہ چکے ہن۔ سرائیکی حوالہ، سرائیکی شخص اگر ایسی گالھ کریسی تے ساڈی جیہڑی قوم ہے ایندے وچ مطلب ہک عجیب جئی کیفیت نہ پائی ویسی؟ او وی ہک تاریخ ہے کہ فاروق اعظم صاحب سرائیکی تحریک نال محبت کریندے ہن، او ساڈے توں پہلے کریندے ہن، اساں تاں بعد دی پیداوار ہیں۔ ول او پیپلز پارٹی دا بندہ ہئی۔ اوندے بعد اوکوں آکھیا ساڈے علامہ اقبال وسیم صاحب، بھئی تیکوں کیا تھی گئے؟ او آکھے، بھائی، سرائیکی تاں میکوں ووٹ ڈیندے، جے توڑی میں اڈے نہیں، پنجابی میکوں ووٹ نہیں ڈیندا، میں تاں ایم این اے بننے۔ یعنی او ہی لالچ وچ پنجابی تاں ووٹ ڈیندے جو سرائیکی کاز دی مخالفت کریندے۔ ایہ میں ریکارڈ دی گالھ کریندا پیاں۔ علامہ اقبال وسیم صاحب اوندے دوست ہن، ساڈی سرائیکی پارٹی دے وائس چیئرمین ہن۔ انہاں کول پچھو کہ فاروق اعظم دی کیا تاریخ ہے؟ یعنی سرائیکی تاریخ چوں ایں والے واسطے ہے، جیہڑے ساڈے ایم این اے، ایم پی اے پڑھدے گئے نیں، مجبور ہن کہ اگر اتھے 30% پنجابی رہندے، اوندے چوں 25% ووٹ نواز شریف کوں ڈیندن۔ یعنی او پنجابی ازم کوں ووٹ ڈیندن، 30 چوں 25۔ یعنی جیہڑا بندہ نواز شریف the ticket گھندے، ادھی صندوقڑی یعنی اوندی فل ہے، 51 آلا تاں کامیاب ہے۔ یعنی 25 نواز شریف دے آکھے ووٹ مل ویندے، نواز شریف دے ناں دے ووٹ مل ویندے دھرتی توں۔ تے لہذا ایہ لوگ ساڈے سرائیکی جیہڑے دے اندر خواہش ہے، خلش ہے، او میں تاں بھئی ایم این اے نہیں بندا، میں کوئی ایسا حربہ کراں۔ فاروق اعظم اللہ تعالیٰ ای مسئلے چ گھر چکے، اوندی سوچ ہن، بزرگ آدمی ہوسی، ڈھیر عمر دا بندہ ہے۔ ملک صاحب، تساں وی تے ایم این اے دا الیکشن لڑا، ہار جیت ہک نصیب دی گالھ ہے، لیکن تساں ہک سرائیکی پلیٹ فارم توں کھڑ کے لڑا، اپنے مشن تے تساں ڈٹے رہے وے۔ تے مطلب اگر ایں طریقے دے نال، کیونکہ ساڈی سرائیکی، بہاولپور ہووے، رحیم یار خان ہووے، خانپور ہووے، اکثریت دے وچ تے سرائیکی لوگ زیادہ بیٹھے ہن۔ گالھ ایہ کہ میڈا ایم این اے دا الیکشن لڑنا، ایم پی اے دا الیکشن لڑنا، میڈا مطمع نظر ایہ نہیں۔ میڈا مطمع نظر صوبہ۔ اساں ہک سیڑھی طور استعمال کریں کہ عوام ساڈے نال سی، اگر ایم این اے بن ویسوں، ایم پی اے بن ویسوں، اساں اسمبلی وچ ونج کے لڑسوں اور اپنے صوبے دی گالھ کریسوں۔ ساڈی آخری منزل کائنی۔ انہاں ساڈے دوستاں دی، انہاں دوستاں دی منزل ہے، اساں ایم پی اے بن ونجوں، ساکوں اختیار ہووے نہ ہووے، اساں ایم این اے بن ونجوں، ساکوں اختیار ہووے نہ ہووے، ساڈے کول تھانے دا اختیار ہووے، پٹواری دا اختیار ہووے۔ ساڈے سرائیکی دھرتی دی ایہ بدقسمتی ہے کہ ساڈے لوگ آہدے نون لیگ دی ٹکٹ مل ونجے، بن ونجوں، او پانی دا چوری کرینے آئے، بجلی دا چوری کرینے آئے، ساکوں کوئی نہیں آہدا، تھانہ دا چوری کرینے آئے، اساں جناب پٹواری دا چوری کرینے آئے۔ ساڈے M N A, M P اے دی ایہ حالت اتھوں دی سرائیکی دی۔ اور ایہا ساڈی بدبختی ہے، ایہا اساں سوچ کریندے پئے ہیں۔ ساکوں سرائیکی دھرتی والے کوں کوئی وزیر دی ضرورت کائنی، کہیں گورنر دی ضرورت کائنی، ساکوں اپنے صوبے دی ضرورت ہے۔ جیہڑا ساڈا صوبہ، ساکوں کہیں سیکریٹریٹ دی ضرورت کائنی۔ اج سیکریٹریٹ دیکھو، ایڈیشنل سیکرٹری سارے لاہوری بھرتی تھئے بیٹھے ہن۔ یعنی ایہ اتنا وڈا نقصان تھیندا پئے سیکریٹریٹ وچ کہ اج او اگر ضلع دی کچہری وچ پنجابی بھرتی تھیندا پئے لاہور فیصل آباد دا، دسو جیہڑا ایڈیشنل سیکرٹری لاہور توں آیا بیٹھے، او کیکوں بھرتی کریندا بیٹھے؟ تہاکوں میکوں بھرتی بیٹھا کرے، سرائیکی دھرتی کوں۔ اتھوں دا بندہ، دھرتی دا بندہ نہیں بھرتی تھیندا پیا، پنجاب the quota کر ڈیندے ہن۔ پنجاب دا کوٹے دا ایندا مطلب ہے کہ ایہ سارے جیہڑے آئے بیٹھے ہن، او پنجاب کوں تحفظ ڈیون دی خاطر جئیں سیکریٹریٹ بنڑیندے پن، جیہڑا ایندی فیور کریندا کھڑے، غلط کریندا کھڑے۔ ساکوں ڈائریکٹ صوبہ چاہیدا ہے، بھاویں آرڈیننس نال ڈیون، بھاویں ملٹری ڈیوے، بھاویں کہیں طریقے نال ڈیوے۔ میں آخری گالھ کریساں، منت کریساں جیہڑے لوگ نون لیگ اچ سرائیکی وسیب دے گئے کھڑے ہن، میں منت کریساں جیہڑے پیپلز پارٹی اچ کھڑے ہن، میں منت کریساں جیہڑے پی ٹی I اچ کھڑے ہن۔ تساں ایں ویلے 70%، اگر 25 توں 30% توں زیادہ پنجابی دی آبادی کائنی، اور تساں اپنے حقوق، اتھوں دے سارے سیشن جج پنجابی ہن، اتھوں سارے ڈی سی کمشنر پنجابی ہن، اتھوں دا بندہ کائنی تہاڈا۔ یعنی ملک صاحب، میں آخری گالھ، بڑا ہک اہم سوال میرے سامنے کھڑا ہے کہ اگے اساں سیاسی حوالے دے نال گالھ کرینے ہیں تاں ساکوں مطلب شرمندگی دا باعث ہوندا ہے۔ لوگ آہدن جی ایم پی اے تہاڈے، ایم این اے تہاڈے، وزیر تہاڈے، مشیر تہاڈے۔ اچھا، جڈن ہن ساڈے اپنا بہاولپور ساڈی جان دا حصہ ہے، کیونکہ ساڈا اپنا خطہ ہے، مطلب ایہ کہ ایہ تخت لاہور کوں زیادہ ساڈے تے تنقید کرن دا موقع نہ ملسی کہ تہاڈے تے اپنے تہاڈے نال کائنی؟ ہور گالھ ہے کہ ایہ تحریک دا کجھ نہیں بگڑدا۔ اگر محمد علی درانی کوں پوری طاقت حاصل ہئی، او کجھ نہیں کر سکیا۔ فاروق اعظم کوں میں ایہہ نہیں آہدا کہ انہاں دی طاقت ہوسی، او ساڈے سرائیکی کاز the بندہ ہے، اوندی شاید اندر دی خلش ہے کہ 1.5 اٹ دی مسجد میں بنا گھنساں۔ یار، ناممکن ہے۔ اگر بنا سکدے ونجو بناؤ، نہیں بن سکدا۔ کون انہاں کوں پیسے دیسی؟ لاہور ایں سرائیکی دھرتی دا خون پیندا پئے۔ اتھوں دیاں ساریاں ملاں اوکاڑہ توں پراں شفٹ تھی گئن۔ اتھوں دیاں ساریاں نوکریاں اوکاڑہ توں پراں شفٹ تھی گئن۔ اتھوں دی ساری جوڈیشری اوکاڑہ توں پراں شفٹ تھی گئی ہے۔ فاروق اعظم، تیکوں کون فنڈ دیسی؟ تیرے تاں ترے ڈویژن the fund ہی اتنا کائنی کہ سروائیو کر سکے۔ یعنی ملتان ایندی سپورٹ کریسی، 5 لکھ دی آبادی ہے، ملتان شہر دی 26 لکھ دی آبادی ہے، ڈیرہ غازی خان شہر دی 8 لکھ، میں دیہاتاں دی گالھ نہیں کریندا پیا، شاید رحیم یار خان دی آبادی چنگی بھلی ہے، یعنی مظفر گڑھ دی چنگی بھلی آبادی ہے۔ اتھے ساکوں پہلے ہوراں کر رہے ہن، ساڈے کولوں ساہیوال کھسے نے، ساڈے کولوں اوکاڑہ کھسے نے، ساڈے کولوں فیصل آباد کھسے نے، ساڈے کولوں جھنگ کھسے نے، ساڈے کولوں چنیوٹ کھسے نے، ساڈے کولوں میانوالی کھسی کھڑن، ساڈے کولوں بکھر کھسی کھڑن، ساکوں 11 ضلعیاں تے آ کھڑے نے۔ یعنی ایہہ ساڈے سرائیکیاں کولوں کم گھندے بیٹھے نے۔ اج وی یعنی چنیوٹ دا وینس مہر سڈویندا بیٹھے۔ مہر کدی پنجابی ہو سکدا ہے؟ نہیں ہو سکدا۔ اج میرے نال ہن اٹک دے بندے میرے نال گل، ساڈی دھرتی اٹک تک ساڈی زبان چلدی پئی ہے، کشمیر تک ساڈی زبان چلدی پئی ہے، کشمیر تک ساڈا مطلب ایہو چلدا پئے، ساڈی ثقافت چلدی پئی ہے۔ ایڈوں پاکپتن تک ساڈی ثقافت ہے۔ یعنی اوکاڑہ دے وچ ٹھیک ہے وسائل تے پنجابی قابض ہن، اوکاڑہ ساڈا ہے، ٹوبہ ٹیک ساڈا ہے، فیصل آباد ساڈا ہے۔ سمندری ونڈ ڈیکھو، دیہاتاں ڈیکھو، کون سرائیکی بولیندے بیٹھے یا پنجابی بولیندے بیٹھے؟ شہر وچ پنجابی کوں قابض کیتے نے، اوکوں وسائل دتے نے، اوکوں ملاں۔ اج فیصل آباد جیہڑا جھنگ دی تحصیل آہی، فیصل آباد ساڈا شہر ہے، اساں اوندے مخالف نہیں، لیکن اج او پاکستان دا تریجھا وڈا شہر ہے۔ یعنی اساں اجرک وی ملتان نوں نہیں بنوا سکدے۔ ساڈی ایہہ اتنی انڈسٹری کائنی کہ اساں اجرک اساں فیصل آباد توں بنوینے آں۔ یعنی وڈی مل ملتان وچ کائنی نا، سارے شفٹ۔ مل اونر منافع دا طلبگار ہے۔ یعنی جیہڑے اوکوں تکلیف دتی ویندی، اوکوں پریشان کیتا ویندے، او سارے ملاں شفٹ کر گئے۔ ملک صاحب، آخر دے وچ میں جناب دا شکریہ وی ادا کریساں اور بیرسٹر تاج محمد لنگاہ صاحب نے بڑا سارا کم کیتا ایں ٹائم پاکستان سرائیکی پارٹی دے وچ، کیونکہ بی بی دے بیانات بہوں گھٹ آندے ہن۔ پاکستان سرائیکی پارٹی دے جتنے لوگ محبت کرن والے لور ہن، انہاں دی نظر تہاڈے تے ہے کہ ایں بارے دے وچ تہاڈا کیا بیان آسی۔ آخر دے وچ انہاں تمام وسیب زادیاں کوں اور پاکستان سرائیکی پارٹی دے محبت کرن والیاں کوں کیا آکھسو؟ میں ایہو گزارش کریساں کہ فاروق اعظم صاحب ایہہ جیہڑا کجھ آہدے کھڑن، ٹھیک نہیں آہدے کھڑے۔ میں انہاں دا احترام کرینا، قدر کرینا، میرا انہاں نال کوئی تعلق کائنی، واسطہ کائنی، لیکن میرے کوں علامہ اقبال وسیم دی معرفت میں انہاں the history back ground جاننا۔ میں ایہہ آہدا پیاں کہ ساڈے بی بی، دیکھو بی بی تساں گال کیتی ہے، بیرسٹر تاج لنگاہ ذاتی خرچ تے اپنی ساری جائیداد لٹوا دتی ہے۔ یعنی اج بی بی کر کے گزارا کھاونا پوندے، بی نقطہ۔ اوندا خاوند وی محنت کریندا ہے، ڈاکٹر ہے، او انہاں دے وسائل اتنے ہن، کیویں تحریکاں چلدیاں ہن؟ ساڈے وسائل وی اتنے ہن کہ اساں انہاں تحریکاں نہیں چلا سکدے۔ جیہڑے وسائل والے لوگ ہن، گیلانی ہن، قریشی ہن، او تخت لاہور دے رسیا ہن، او اقتدار دے پجاری ہن، او ایں دھرتی دی گال نہیں کریندے۔ ایں واسطے اساں جیہے عام لوگ، عام دھرتی دے لوگ ایں دھرتی دی جنگ لڑدے پئے ہیں۔ اور شکر ہے الحمدللہ کہ اج اساں دھرتی دی شناخت بنے، اج دھرتی ساڈی شناخت بنی ہے۔ ایں دھرتی دے وچ عام لوگ اگوں آئے ہیں اور انشاءاللہ اساں اپنا صوبہ وی گھنسوں۔ اپنے دوستاں کوں سمجھیندے کھڑے ہیں۔ میرے کوں بہاولپور وی پیارا ہے، میرے کوں رحیم یار خان وی پیارا ہے، میرے کوں صادق آباد وی پیارا ہے، میرا بہاول نگر وی پیارا ہے، میرے کوں ہارون آباد وی پیارا ہے، میرے کوں چشتیاں وی پیارا ہے، میرے کوں یزمان پیارا ہے، میرے کوں ملتان پیارا ہے، میرے کوں ڈی جی خان پیارا ہے، میرے کوں بکھر، میرے کوں لیہ، میرے کوں چنیوٹ، میرا فیصل آباد، میرا جھنگ، میرا ساہیوال، ایہہ دھرتی دا حصہ ہے۔ یعنی ایہہ پنج ضلعیاں دا پنجاب۔ تساں دیکھو لاہور صوبے دے کتنے پنج ضلعے ہن، پنج دے انہاں نے 10 کر دتے ہن۔ یعنی ہر ضلعے نال ہک بیا نال رلا دتے نے، 10 کیتے نے۔ اتوں دسو کیہڑا اتوں اس لے کے پنجابی بیٹھے؟ ہاں، پنجابی ساڈے آئن، انہاں کوں رقبہ ہی دتے نے، نہر ہی دتے نے۔ جیہڑا ساڈا پرانا سرائیکی بیٹھے، اج بکریاں چریندا بیٹھے بہاولپور وچ، اتھے وی۔ اور ساڈا جیہڑا جگیردار ہے، جیہڑا سردار ہے، جیہڑا پیر ہے، او ہمیشہ ایں دھرتی نال غداری کریندا رہے۔ یعنی او اپنا سہولتاں حاصل کریندا رہے۔ یعنی پرانے پیراں کوں ڈے گھنو، انہاں جگیرداراں کوں ڈے گھنو، انہاں سرداراں کوں ڈے گھنو، اور انہاں دے سارے دے گھر لاہور ہن۔ یعنی گیلانی صاحب دا گھر لاہور ہے، قریشی صاحب دا گھر لاہور ہے، لغاریاں مزاریاں دا گھر لاہور ہے، نواباں دا گھر لاہور ہے، مخدوم احمد محمود دا گھر لاہور ہے۔ یعنی نواب سارے، کیہڑے بندہ ہی ایں دھرتی دا جگیردار جیندا گھر اتھے ہے؟ یعنی اتھوں دے سارے جنہاں دے کروڑاں دے باغ وکدے ہن، کروڑاں دی جائیداد ہے۔ پاکستان دی بہترین دھرتی، زرخیز دھرتی، سرائیکی دھرتی ہے یا سندھ دا کجھ حصہ ہے۔ ڈسو لاہور وچ کیا تھیندے؟ میکوں ڈسو فیصل آباد وچ کیا تھیندے؟ میکوں ڈسو کراچی وچ کیا تھیندے؟ اج 70% ریونیو کراچی توں آندے، کیاں آندے؟ 70% پاکستان دیاں ملاں کراچی وچ لا ڈتے نے انہاں نے، باقی والے لاہور تے گجرات تے لا ڈتے نے، گوجرانوالے لا ڈتے نے، سیالکوٹ لا ڈتے نے۔ ایں دھرتی دیاں ملاں کدے گئے نا؟ ایہہ سارے فضل ماڈل، فلانے ماڈل کتھے ہن؟ سارے ختم ہو گئے۔ کیوں ختم ہو گئے؟ نواز شریف دی حکومت ہے، انہیں انڈسٹریلسٹ کوں تنگ کیتے، او اتھوں انڈسٹری شفٹ کر گئے۔ یعنی برائے نام ہک سٹیٹ ایریا ہے۔ یعنی ایں پاکستان وچ پوری دھرتی ہے جیہڑا جگیردار ہے، پیر ہے، سرمایہ دار ہے، سب توں وڈا زمیندار ہے، سرائیکی دھرتی دا ہے۔ اور پورے پاکستان ہے جیہڑا ایں دھرتی دا مزدور ہے، مزدوری کریندے، او ایں دھرتی دا ہے۔ ایں دھرتی دا مزدور ہے جیہڑا کراچی دے ملاں اچ کم کریندے، ایں دھرتی دا مزدور ہے جیہڑا لاہور دے ملاں اچ کم کریندے، ایں دھرتی دا مزدور ہے جیہڑا فیصل آباد دے ملاں اچ کم کریندے، ایں دھرتی دا مزدور جیہڑا کوئٹہ دے تہہ خانے اچ کم کریندے، ایں دھرتی دا مزدور ہے جیہڑا پشاور، پنڈی۔ اوندے ڈیونے دار اتھوں دے پیر ہن، جگیردار ہن، سردار ہن، ایہہ نواب ہن۔ کیوں؟ اوں دھرتی واسطے انہاں انڈسٹری نہیں لائی تے روزگار نہیں دتا، تے ایندے وسائل لٹ کے ایہہ تخت لاہور تے رسی آئے ہن، اقتدار تے رسی آئے ہن، ایہہ تخت پشور تے دلال ہن، ایہہ تخت لاہور دے دلال ہن، انہاں نے تاں برباد کیتے ساکوں۔ ہاں، بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساڈے نال مرکزی صدر جناب ملک صاحب ساڈے نال گفتگو کریندے پئے ہن، ملک اللہ نواز صاحب، اور بڑی خوبصورت گفتگو آہی۔ ناظرین، ایہہ الفاظ اڈاں نکلدے جڈاں تہاڈے اندر اپنے وسیب دے لوگاں دا درد ہووے، تہاڈے اندر اپنے کسان دا درد ہووے، تہاڈے اندر اپنے مزدور دا درد ہووے، تہاڈے اندر اپنے نوجواناں دا درد ہووے۔ تے ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ایں شعر دے نال اجازت چاہساں کہ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں۔ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں، ایہہ نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لگسن۔ ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اللہ حافظ، اللہ نگہبان۔